جنکانی واسطہ بر۔ برو دکان ءَ پدا نارشتی بگر بیار۔ صحیح؟ صحیح۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وش ئے، کار برابر ئے؟ شکر الحمدللہ۔ حال ہمے تئی پس نیتا؟ پس باندا 10 بجہ جاز انشاءاللہ۔ جاز باندا نا؟ ہاں، باندا 10 جاز نا؟ ہاں۔ ترے من دکان ءَ رواں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ آلو ہا؟ نا، نیست۔ مٹر ہا؟ ہاں۔ مٹر تو مٹر۔ صحیح، السلام علیکم۔ زندگ بہ باں من کایاں، جانی دل ءَ بدار۔ ہلو۔ او اکرم جان، وش ئے، خیر ءَ برابر ئے، طبیعت وش ئے؟ شکر الحمدللہ، تو وش ئے، خیر ءَ برابر ئے؟ دگہ حال والا مدے نوکیں تازہ ایں۔ جی ہاں، من پریری اتکگوں۔ ہاں۔ حال والا مدے، دگہ وندر ءِ موسم چونیں، وش ئے؟ جی ہاں۔ ہاو، ہاو۔ دگہ منی اینکا۔ بس اللہ سلامت کن۔ یار وش ورا۔ تو بس کن، وتا چچلی مکن، بلکن ترا دات۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چے تو وش ئے، خیر ءَ برابر ئے، طبیعت وش ئے؟ شکر۔ اچھا، تو برو شپ چائے آپ بیار۔ نا، نا، من گسا آپ وارت، تو تکلیف مکن ترا۔ ہاں۔ حال ہمے دے، چون تئی دکان ٹائٹ ئے؟ شکر ئے، چلگ۔ ہاں، علاقہ چون ئے، موسم؟ شر ئے، سکا خراب نہ ئے۔ شر، برو روگا، ترا اجازت کنوں دکان۔ شر، وش۔ اے پہ وت دلاپی ہمرا زر پر چائے نہ دانو۔ تو بھائی ترا کار نہ ئے، ہورا تو، تو مارا۔ اے بچ نزانی کجام گوشو گرکیں گار بو، تو ما نہ کشی من دمی کشی۔ سلام علیکم ناکو۔ وعلیکم سلام ابا، وش ئے، برابر ئے؟ طبیعت وش ئے؟ شکر الحمدللہ۔ ابا تو حالاں بدے، مرچی منی نینگا خیری؟ ہاں، کمکیں وام اتی تو دیریں درائے نہ بہ من دکانا۔ ابا چو باز زانا؟ 50,000 ہم وا۔ 50۔ اللہ خیر خیر انشاءاللہ۔ مال یہ پیمازی ہستیں۔ ایشا کشیں دیم دیں تی واما انشاءاللہ دیں۔ شر ابا؟ شر گڑا وش من رئی۔ ہمے گیا تے؟ ہاں۔ آپ پہ چائے نہ ورے؟ مہربانی۔ ایشی وامن ما ساری ما حساب کو خالی ما 5,000 وام در بوتوں۔ اے ما نوک نہ بوتا، واجہ آتا شی 50,000 وام انتی۔ بار نہ چکارا جست کنی چی زرتا، ما وت دکان ءَ نشتگوں۔ ورنہ ناسرپدے چک کجا شو گار بو۔ جنینی۔ فراز! جو ابا۔ ایشی چو گوانکی پیماز نینگا دا ورنہ رئی چاری نے۔ او فراز، فراز۔ ابا تو ہمدا بوتگئے؟ ہاں ابا۔ بنتی چارگاں ترا نہ گندی۔ ابا دکان والا کرا تا چی زرتا کہ دکان والا آتا گشی 50,000 وامدار تی زاگا سامان زرتا۔ من نارشتی زرتا، نارشتی زرتا، 50,000 بم گڑا۔ 50,000 بم، بم وارتا۔ صحیح گڑا پیمازا کش را دیں دکان والا وامان پارک کنا۔ شر۔ گپے صحیح۔ چی گپے منی چک؟ تی براس آتا دبئی چی۔ براس کدی آتا؟ پریری۔ ہاں، ابا گڑا ما شر گڑا ما رہی گسا۔ ہاں۔ تئی ملک ءَ سنبھال، مری ہمائی نگا پس چکرے جنی، زار کننا پدا منی چیشی براس نیتا۔ شر گڑا۔ ایشاں پہ سنبھال، اے پس مس ما اور پیمازا۔ ہاں۔ آ پیماز اشکیں آرا آپ دے۔ ہاں۔ صحیح؟ صحیح۔ مری پدا کائیں انشاءاللہ دیگرا کائیں۔ شر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چی حال بابا؟ وش ئے، وش ئے، وش ئے۔ چی حال بابا؟ وش ئے، خیر برابر، طبیعت وش ئے، گھر مردم پارٹی وش دار؟ شکر، دگہ آرام دے، سفر تی وش بوتا؟ شکر اللہ تعالی، خیر بوتا۔ حال خیر، الحمدللہ۔ چون زمین کشت و کشار کرتا نا؟ شکر، الحمدللہ۔ گزارہ بوگا؟ گزارہ بوگا، الحمدللہ۔ تو حال ہم بدے، گڑا چھٹی آتگے؟ نا با، من آؤٹ کو ترا، من بیمار بوتگوں سئے ماہ ودا۔ ہموجا ترا آؤٹ، آؤٹ، آؤٹ بوتگے۔ ہاں، سئے شپ من کراچی بوتگوں اسپتالا۔ اچھا، اچھا۔ ہاں۔ فراز احمد جوڑ ئے؟ شکر ئے، وش۔ شر ئے، گڑا ما ترا اجازت کنی، اودا ملک منی آپ یلہ ئے، بچک بارنا ہمودا ملک سرائیں سرائیں۔ کم صبر کر نواز۔ چو ابا؟ ہما ناکو سامان بیار۔ شر۔ اے بابا واسلی و سائن چے صابون نتے۔ اے موبائل ات نتی بچک کار بدے۔ فراز احمد۔ موبائل یار بچک واسطہ تو۔ ہاں۔ شر گڑا اودا منی ملک آپ یلہ ئے، بچک بارنا ہمودا ہمودا نہ، من ترا اجازت من صبح رگبی۔ نہ وری بشم کو۔ وارتا۔ شر بابا، شر، شر۔ ابا تا ما کردگاں آپ دا نہ دا؟ آپ داتا۔ ہاں۔ ابا ناکو منی واسطہ چے دا؟ تئی واسطہ ابا موبائل داتے۔ دوئیں گونڈیں۔ یک کرین داتے، ما مدا لوگا ایر کرتن، ما گو ادا نیارین تو پدا۔ موبائل چارے پیماز آپ لوٹاں۔ ہاں۔ ابا گڑا ما رہی شانی کانی واسطہ تو شے کاو چنی، تا برن لوگا آؤ۔ شر۔ ابا نواز۔ جی ابا۔ کمو بیا ادا۔ ابا من روگاں کمو براس ملکا۔ ہاں۔ مہمان چیزی آتے بگو پس ملکا شتا۔ شر ابا۔ شر ابا۔ السلام علیکم، دبی والا چال ٹائٹ وش برابر ہے؟ شکر الحمدللہ، عبدالوہاب تو وش خیر برابر ہے، طبیعت وش ہے۔ ہاں عبدالوہاب تو مرچی میں نیمگا۔ تئی نیمگا فیدا تو شر تا گوما ملتے۔ ہاں، اللہ بیاری، دیگہ منی کی کار۔ اللہ سلام۔ شر۔ سلام علیکم با۔ وعلیکم السلام، ابا جوڑ ئے وش ئے، شکر برابر ئے؟ الحمدللہ، تو وش ئے خیر ئے؟ خیر ئے الحمدللہ۔ ابا ادا آپ پہ بیاروں، بیر جاگہ ننداں گپ کناں۔ برو۔ ابا ہمدا من۔ شر با۔ ابا دگہ جوڑ وش ئے؟ شکر با رحمت اللہ، تو دگہ وش ئے؟ خیر، زاگ پارٹی تی وش ئے؟ شکر رحمت اللہ یا۔ حال ہم دے تو مرچی منی نینگا۔ من چون ہے وتی کار یا ملک سیل آتکو۔ او، سیل آتکو۔ 7 سال دبئی آؤ۔ او، ہو، ہو۔ من دبا من پر تو کوپ پیش ہوتی۔ نا، چا مگے۔ چا است تیار، تیار۔ تیار است، گڑا کوپ پیش ہوتی تو۔ تو چا مکتن بشتن۔ چا سوبی بچکاں چائے کو ما پائے تو خبر نہ سے چا ورن۔ ہم سے چا ورن۔ مالے بودے پسی ہمرا نیست۔ او سرکاری چیز نہ ملکی۔ نا با ڈاکٹر من بند کرتا سرکاری چیز۔ ہاں۔ یہ پیماز باتی نو کشگی، ہاں؟ ہاں با، یہ پیماز نو کشگ۔ بچک درائے نبی پرات۔ بچک کا بات ہمار چی موبائل دا بچک کا پارتا۔ بچک ہمائے نو لوگا چی نسو۔ ہاں۔ شپا سجے چاری تاں 2 شپے، روچ تاں 9 واب۔ ہاں۔ ہما روچ دیگرا بیتے برے مئے وت مرد موبائل گونے، موبائل چ پٹی۔ او چائے بور۔ بس، بس، وارتا سی۔ چی واسطہ؟ بچا ورگ نبی۔ شر گرا ما ملک سیل آتو کہ میرے پیماز سیل کنی۔ اللہ۔ شر گرا پدا کائے واپسی گوں تو ملی۔ ہاں، ما گڑا۔ شر گرا ما رئی۔ ہاں۔ ہاں۔ اند نان کارے زاک۔ نا، نا، نوری۔ رنگی سا۔ چی واسطہ؟ نا، نوری۔ برابر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تئی پس ڈنی ملکا چہ نئیتا؟ نا، نئیتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چی حال ہے باب عبدالوہاب؟ وش، خیر برابر ہے؟ طبیعت وش ہے؟ شکر الحمدللہ۔ چونے عبدالوہاب تئی ملک؟ شکر گزار بوبر۔ ہاں، تیار عبدالوہاب، انچ، ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سیٹھ دامن سیٹھ۔ چون تو دگہ؟ وش خیر برابر ہے، طبیعت شکر وش ہے؟ الحمدللہ۔ تو وش خیر برابر ہے؟ شکر الحمدللہ۔ ہاں، اس کو تو طبیعت چہ آؤٹ بوتگے؟ ہاں، با، ما آؤٹ بوتگو، نوں من ہمدا کار روزگار کنگ لوٹ۔ الحمدللہ، ترا ملک است کم بور؟ ملک الحمدللہ منا بلے است، ملک براسا والا ہے۔ ترا ونڈو است؟ ونڈو واقعی سیٹھ منا است، بلے براسا ملک نو کہ محنت کرتا، نوں براسا رو گوشت۔ تو 8 سال ساری تئی براسا کرتا وارتا، نوں بایدیں چیزے سال ترا وہ بدنت۔ سیٹھ، اے گپا راستہ گوشی۔ یار، رئی باندا براسا گندی بارے براس چی گوشی۔ شر گڑا ترا اجازت کنی۔ شر۔ شر وش۔ شر ترا اجازت کنی۔ شر۔ بگور تا چی ہوشے؟ چی کہ تو وت زان، من چی ہوشے؟ شر ابا، برو مری براسا گندی۔ بیا براس منا گوں تو لتے گپ ہستے۔ چی گپ منی براس؟ لتے چی گپ، بیا گوں تو دو سے گپ جنی۔ کائی تبر من۔ خدا خیر کہ مرچی براسا سک ترند گپ جا، برنے چی بوتا؟ دگہ براس تو وش ئے؟ شکر الحمدللہ، ما وش۔ ترا پہ من چی گپے ہستے بگوش۔ گپ ایشی براس، 7 سالے من دبئی ءَ بوت۔ آؤ۔ تو ملکانا کرتا وارتا، من ہچ نہ لوٹتا۔ آؤ، آؤ۔ اللہ منا برین دات۔ آؤ۔ نو منی گپ ایشی کہ ملکا من زوری وت کنی۔ آؤ، تو تی پیمازا پکش، خیر چو جائز نہیں کہ من ترا گوں پیمازا تی ملکا ببری، پیمازا تی پکش دیم they, پدا ملکا من ترا دست داوانے من وت کنی بوری۔ شر پرچا کہ زرا منی دست تنگ ہے، دبئی من کیسر بوتگوں، نو منا زمین دانی، دیگہ منا راہ نہیں۔ صحیح ابا، ترا حق است، من نوشی ترا۔ گوشی براس ترا حق نیست، ترا حق است۔ وت پیمازا کشی پارک کنی، پدا ملک تئی حوالہ ہے۔ تو بکن بو، ترا حق است۔ شر گڑا ما ہمے گیا تو، منو رنگسا، صحیح؟ شر مت پیمازا پارک کنی، پدا تو پیمازا پارک کم، پدا پتو جاگے کارے۔ صحیح، من پدا پتو بزگری پٹی۔ شر۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ وش خیر برابر، طبیعت وش؟ شکر الحمدللہ۔ تو انگو کجا بوتگے؟ من انگو ملک سیڈا بوتگو، سیلا۔ شر گڑا مر رہی۔ بیتا نان مانے وری۔ شمارا تو امراسن و نہ میڑے، منی نام فیصل کلینٹ نا۔ ابا تو ناکو نوں خیر اشتگے؟ ابا من تیر چے ناکو نیمگا شتو نا، تی ناکو ابو ہمیں ملکانی باروا شتو، نوں بزانے ہمارا روزگار ہے، من گو چے ملکا نوں منا بدے، 7 و 8 سال تو کرتگ وارتگ۔ چے شر ملک تی حوالہ ہیں، چکری پیماز ہم شر کشیندئی، سیٹھ فیصلی بنشتے کمیں وام داروں۔ من گو ہاں پیماز پکش، گڑا ملکاں پدا منی حوالہ دے۔ ہمیں واسطہ شتوں۔ یہ پر شریں گپے۔ ابا تو برو منی چشمکا و چادرا بیار، من ریکم ملک نیمگا چکری جنی۔ شریں ابا برو۔ ابا تو تی چشمکا بدل کن، تی چشمکا کی چرکا کن۔ ابا منا ہمیں کسی زر نہیں، من تو سگریٹ بگیر، تی چشمکا بدل کن۔ ترا باور نہ بیت، نوں چٹ کٹی تو گوں ہمے وجہ براسا گوں ونڈ کنگا ملکاں گرگا۔ مری فیصلی نیمگا فیصلہ گندی، بلکن ملکاں نہ زرتے۔ بس گوں چشمکا کٹی آں تو پھر بنا۔ ابا تو چان آرتا؟ او، چان آرت؟ ابا 500 زر دے۔ زر ابا چون کنے؟ موبائل پہ ویری۔ ارے، موبائل وائر سوت؟ ہاں۔ انو من 600 پرتا وائری نگے۔ سوت۔ ارے، یہ موبائل تی خوار کو ترا چیو ناکو موبائل دا۔ ابا دگہ گپ پہ راستے تی ناکو زی ملکا آتا۔ جی۔ گوشی ملکا ساری 7 سال کرتا وارتا۔ ہاں۔ نو ملکا چیزے سال منا دے۔ ہاں۔ من کنی وری۔ نو یہ پیماز ہمرا کشگ لوٹی۔ پیماز با آپ لوٹی۔ نو بچون کریں، پہ ہزار بے شی منی گلہ ٹیم بے گلہ کنی۔ ہاں۔ من زرا چو تنگوں، دبی چی آؤٹ بوتا مشی۔ پیماز باندا کشگا شروع کناں، تیار با، او دا گسا موبائل مچار۔ ابا تام دا ملک سرا مند۔ مری گسا ہرگ مرگاں درگیجی۔ رمبیاں باندا چو مر پیماز کشگ لوٹی۔ جمع داری دکان پر تا وائری گری۔ شر۔ شر۔ دا ملک خیال بدارے۔ بز مز میں آیا۔ بڑے دم برتا ہوئے، دا نزدیکا دکانی نیستے۔ دکان دور۔ ابا من وار۔ ابا من وار کجی؟ تو آتا ملکا چی با وائر واسطہ؟ ہاں۔ ترا دستگیر بچا ملکا نو پاس بوزو وارا بوزو تی وائر ایش۔ مرے تو موبائل چارج دے۔ نو وائرا مسوچ اس طرح 700 کتا۔ ناسرپدیں چکے دنیا ءِ چکاں گندی، وتی چکاں گندی۔ ہمدا واجہ ملکا را یل داتا، آتا پہ وائر واسطہ۔ چی ناسرپدیں چک۔ ٹیم بو ما الای مردم تو نکرے دامی پکا، پدا برو ملکا یہ بچو ات۔ ابا صبح سر مال پادا، ارگ مرگاں بزور رمبیاں، رو ملکا ہمے پیماز چنڈے ہستیں ایشا کشاں۔ زی ہمیشی تی ناکو آت، چی گپے جیشی ملکا حالی کنی، حالی نکنی، شو پیمازا من چٹ بلیڑ کنی، یہ پیمازا من وام داراں۔ چہ باندا کشن دیم دیم، پدا ملک تی ناکو حوالہ ہیں۔ شریں؟ شر ابا۔ نو 10 بروچ 10 بجتاں واب مبو۔ شر ابا۔ صبح سر مال پادا۔ ٹیم بشتا مغرب مری نماز وانی۔ پدا بسترا تالاں کن وسپ من سک دم برتا۔ شر ابا۔ شر۔ مر دست دیم بشودی مغرب تیاری کری نماز۔ بسترا تالاں کن۔ شر ابا۔ ابا منی بسترا تالاں کو۔ ہاں ابا۔ ابا یک روچے بلوچی فلمے بیار دی، پیریں پس شاری، سجہیں روچا چرے ہمے ہندو، اردو، مردو چارے۔ ابا تو پیریں سری فلم چارے؟ پورا من آزانا چک دلی نیستی، بلوچی ہما کون کی آئی زینی فلمے تو بیار ہما چارا شپے۔ تو دستگیر بجن سجہیں روچا ہمے ٹک ٹاک کو چی فلما تو چارے۔ ابا تو بس۔ ابا سجہیں شپانی فلم مچار۔ باندا صبح سر مال پادا ملکا روگ پیماز کشگ لوٹی۔ شر ابا۔ مال پادا ہے شمکو۔ سلام علیکم براس۔ وعلیکم سلام۔ وش خیر برابر ہے، طبیعت وش ہے؟ خیر الحمدللہ۔ تنوختی تی پیماز پارک نہ؟ ابا چون کنی بے مردمی، من منی بچ ہمیشہ پنچ روچیں پیماز کو سرما سر ہمیں کرتک 10 8 بچتا۔ 10 8 بچتا کدین طرف چر؟ 10 روچ بھی پیماز من ترا ڈیٹ داتا، تو تنوختی پیماز نہ کشے۔ باندا ما تو ترا ملک سر مگند۔ شر ابا، یہ پیماز ما کشیں تو ملک پر کشے مرچی چوٹے نے چا۔ شر، شر۔ شر من مرچی اتو باندا من ٹکٹر کاریں کائی ملکا کار کن۔ گلا ٹیم روگا من ملکا ورو درگا پہ گلا منی پائے دچی۔ شر ابا۔ شر ہمیں گیا۔ باندا تا کشک نہ بوئے ٹکٹر کا چورش۔ ٹکٹر لوٹ ضرور ترا واٹ نہیں پیماز کشک۔ شر گرا من روگا۔ شر۔ ابا ناکو خیریت، ابا تو جلدی شو۔ ناکو آتے ابا شی چکا وقت ترا من گوشتا پیمازا پکشتا، ما نہ کشتا۔ من گو ہمیش پیماز کشگاں سک جذباتی ات، پاد شتش پیمازا پکش باندا من ٹکٹر کاری، ڈگاراں کار کنی۔ سک ترند ات۔ ابا تو دکانا شتا ات؟ ہاں۔ آرشتی گے؟ ناشتی دکان والا نہ داشتی، شما وام سک باز۔ وام چک کسن زانم؟ 1,50,000۔ ہاں۔ ابا سیٹھ گورے نے، دو سئے میں ہم وارتا، سیٹھ ار کو پزگار ہچ نہ دات۔ ابا تی زی تناکو نیمگا خیر اشتہ؟ زی ابا تی ناکو نیمگا ما ملکانی بارو آشتو منگو چے۔ ملکاں من کنی چیزے سال انت کرتا وارتا تی ناکو گوشار۔ ملکان تی ناکو ار ملکان چی کشتا۔ مری ٹریکٹر والے ار گوشی چے ملکان کار کن گرم تا پدا کوڈال موڈال کرا نا۔ من نہ کنی، منی گو کوڈال نہ بی۔ تی چو کوڈال نہ بی، اور ناکو ار بس گرم ملامت کو ملکان گے نو تشم کوڈال نہ کنی، اور ملکان منی گو کوڈال نہ بی۔ ملکان چون بائے کنی، پس پیر کی میراث ہے۔ ابا منی گو تی گو کوڈال نہ بی، ہمارا ایک سن ذری نہیں، پس گری پتا بیدار ملکان۔ اے گپا منی بچ تہ راست گوشے، بلے ادا ایک کسیں طاقتی مردم نے سیٹھ کہ اما ملکاں با بزوری۔ سیٹھ فیصل اچیں بزوری۔ ہاں، سیٹھ فیصل۔ سیٹھ فیصل واقعی اما ملکاں بلے زوری۔ بلے اما اے ملکانی زراں تہ چکا سال ورا۔ پدا اما بزگ۔ پدا اللہ کے کاروبار ہے، اما کاروبار ہے۔ ہاں، شر گڑا من باندا رہی فیصلہ گندی، باندا بیگی ٹیم چاری پارک پتوری فیصلہ گندی، بارے فیصلہ چیوشی۔ پورم بیگے واسطہ ناشتی بگر ناشتی نہیں۔ چاول نہیں۔ چاول نہیں، چاول کت۔ ہاں، مری جانے شودی گرا، من پداری پیسے نیمگا نارشتی گری، ملکانی باروا گپ جنی۔ شر با؟ شر گرا مری جانے شودی۔ اے گارم مکارنے۔ پس کجا ہیں بیٹا؟ پس ملک کا۔ ہاں، دکان گندی بند ہے۔ شر گرا مری ملک کو نیمگا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سیٹھ؟ وش ہے، خیر ہے، برابر ہے؟ شکر ہے، الحمدللہ۔ من شتو تی دکان ءَ، تی دکان بند ات۔ زاگا گوشی پس ملک ءَ شتا۔ ہاں، من کمو انگو ملک ءَ اتکاں۔ ہاں، منا کسانی پرتا کارے است۔ بیا رو راو دا۔ برو۔ آ تی گپ ءَ جن چیے بوشے بارے؟ گپ ایشے کہ شما مرچی گو کہ ملکانی باروا پدا شو براسا چہ ملکاں ننگے۔ نو من زاگا رگو ملکاں کناں، امر طاقتے نے، اما جوریا کناں، ملکاں پکناں۔ نو من گو ملکاں بائے کنی، ما تو تیکرا ملکاں منی باب زو۔ گڑا ملکانی قیمت چکسے؟ قیمت با من کرتا دگرا گو با، تئی گو پروانے 35۔ 35 سک باز تر، 30 لکھ دے۔ 30 لکھ، 30 لکھ سیٹھ سک کم با۔ 30 لکھ ترا دیں، ای تو 50۔ ہاں، شر پروانے گر زراں چون دے؟ باندا بیا ترا 15 لکھ دئیں، 15 لکھ ماہے بس۔ باندا دکانا بیا؟ ہاں۔ شر گر باندا من دکانا کائیں۔ شر؟ شر۔ باندا بھی مرچی بیگا بھی من کائیں۔ شر۔ شر گر وش مامی گیا تو۔ شر۔ شر۔ ہاں، پہ آتے۔ ہاں، منی پس ما آتوں۔ سیٹھ چی گو؟ سیٹھ ابا گوشی شر ملکاں زوری۔ ہاں، 30 لکھ۔ چیش 30 لکھ کا بدی مدینی۔ شر نے پہ 30 لکھ سک باز۔ ہاں۔ نان مان ہست نہیں ہست بر؟ نا، ہست برو، ما بیٹھ گیا برو بور۔ ہاں، شر برو۔ او با فراز۔ جی ابا۔ موبائل ءَ بزور بیا، ٹرانسپورٹ والا نمبر ءَ بجے، گاڑی حالی گری، ورنہ گاڑی دیم داتا نا۔ ابا اس نمبر رو۔ ہلو ابا۔ شکر ابا، جوڑ بوتگے؟ شکر اللہ ءِ شکر۔ تا دگہ وش بوتگے؟ پارٹی مردم تی وش بوتگاں؟ شکر۔ من ترا ہمے گیا فون کو کہ من لاتیں گونی پیماز کشتا، تا گاڑی ر دیم داتا نا۔ ہاں، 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 ہاں۔ شر گڑا شر۔ باندا کئیت نا؟ شر با شر۔ زبا بند کن۔ باندا پیدا ہے۔ ابا من روگو دکانا۔ بیا پہ مچ مدد بلیڑے بیار۔ ابا۔ ہاں۔ السلام علیکم پارٹی۔ وعلیکم السلام۔ دکان والا تو کجا استا؟ دکان والا بارے اما تو دکان والا ادا نہ۔ بند ہے؟ ہاں۔ فراجان دگہ حال والا ہم دے۔ حال خیر۔ اما میتگا نوکیں گپے چرگا۔ چی گپے بارے بگوشے؟ اینا کو ملکانا با کرتا۔ یہ گپا من صحیح نہ مرد، سر چیز کنی۔ پارٹی وشم رو۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ یار وش خیر برابر۔ سیٹھ وش خیر برابر، طبیعت وش، دار مردم وش خیر۔ شکر الحمد۔ سیٹھ زار، بیتگو بیا دکان، دکان۔ ہاں، ترا 15 لکھ چیک کے رکھیں۔ شر گڑا۔ شر بس۔ شر۔ ابا دکان بند ات۔ دکان بند ات؟ ابا میتگا گپے چرگا۔ چی گپے؟ ناکو ملکانا با کرتا۔ ناکو ملکانا با کرتا؟ ہاں۔ ترا کئے گوشتا منی چک؟ منا سنگت ہم۔ ابل سنگت بلکن مذاق کنا۔ سنگت مذاق کنا، تی بگی میتگ پر۔ او، ماری تی ناکو جست کنی۔ پرنے اے گپ راستے دروگے، آ تی ناکو من وت حال دوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام براس۔ وش برابر ئے؟ شکر الحمدللہ، تا وش ئے، خیر ئے، برابر ئے، طبیعت تی وش ئے؟ شکر الحمدللہ۔ تا دگہ وش برابر بوتگ ئے؟ شکر رحم کرتا۔ تا مرچی منی نیمگا چو پریشان لگگا ئے، خیریت دگہ؟ ما پہ گپے اشکنتا۔ ہاں، چی گپے؟ کہ تا ملکانا بہا کرتا۔ ہاں، براس اے گپ تا شر اشکنتا۔ ملکانا بہا کرتا۔ چی تکلیفے تی بوتا کہ تا ملکانا بہا کرتا؟ بس ملک منی، ترا چی گمے برے؟ بہا کنی چون کنی، ملک منی انت۔ آ ملک ایوکا تئی نہ بوتگا، منا بھی آوانی توکا ونڈ ہست انت۔ ترا ونڈ بوتا، تو ونڈ کچا کرتا، وارتا، گوں من کنگ نہ بوتا، منا طاقت نہ بوتا، ملکانا بہا کرتا۔ چی زمین جنت؟ ترا چی طاقت نہ بوتا؟ یکے تو، یکے تی بچکے، تو کرتے رے وارتے رے چیزے سا۔ گوشکا کوڈال بنے، یوریا لوٹی، زہر لوٹی۔ گڑا تو اچ من زرا لوٹ، ایشاں کجا چکائیں؟ اچ من ملکانا مبلتر، من کو وا ترا و دا۔ تا بارے چو نہ بو کہ ترا من چو بوت نہ کن۔ من پیسہ ایوکا ملکانا بی ترا نہ داتا، منا داتگ انت۔ دومی گپ ایش انت، 7 و 8 سال کرتگ وارتگ۔ 7 و 8 سال تو کرتے نے وارتے نے، پرچہ کہ ہم پس پیرکی میراث ایشانا بہا مکرتے نے، ہمارا میتگ تا تو شر رسوا مکرتے نے۔ تب ملکانی بہا شر رسوا ہے۔ چون رسوا ہے؟ ملک تئی نہ تشم شر رسوا ہے بی۔ ملک تئی بکرتی نے، بے من تی براس نہ، منا وانڈو ہستے۔ ہمارا تا میتگ تا شر رسوا کرتا۔ زیادہ مان جائی مکن۔ در گسا چے، اچی گپی تا جنگا ملکا۔ واہ منی براس واہ، تا منا عزت دا۔ شر منی گسا چے دارا کائے، منی آخری منی گو چار گپ ہستے منی۔ گوں تا جنی۔ بجے وتی گپاں۔ گپ۔ براس چو براسان انت اے دورے، ہچ کار نہ دیاں پنت و نصیحت زورے۔ کستریں براس دست برزا کنت پہ مستریں براسا۔ ہر کس گندیت بلیں بیت پیما کورے، ہر کس گندیت بلیں بیت پیما کورے۔ جاہے براس دشمنے بیت رنگا وتی، گوں دورا اچ دوروں کہ منی سر۔ براس تی آخری گپ ہمے بوتاں؟ ہاں براس، منی آخری گپ ہمے بوتاں۔ تو درا شہ منی لوگا، ہچ بر منا تی ضرورت بی۔ من درا کائیں۔ منا تی مرچی روچ تا ترا منی ضرورت نہ، انچے روچے ترا پہ من کپی۔ بلے آ روچ برے کدی نہ کہ من پرچہ کپی نہ کپی، بلے مرچی درا۔ ملک زرا ترا ترو کرتا کہ ملک زرا تا چکا سال برے۔ ملک زرا من چکا سال واری نوری، بلے تا درا من سری بینو وارتا چہ زمان۔ شر براس، مرچی ساری من نہ کدی لوگا کائی نہ کدی لوگا بیا۔ من تی لوگا ہچ منا ضرورت۔ چے پتر دوشی تو نان لگائے وپتگ ئے؟ درد یا گیتا۔ درد یا گیتا کجا؟ لاپ۔ ہاں، گڑا تو ڈاکٹر صاحب برو۔ کجام ڈاکٹر؟ ڈاکٹر سعید یا دگہ ڈاکٹر سعید نی۔ برو۔ اور دے میں پشوت بیا، ہاں۔ شر، برو۔ ابا۔ ہاں، ابا۔ برو۔ ہاں۔ ہاں، دیوا پاک کرو۔ برو تو چادر مان پشت گور کن۔ برو ابا۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ چال وش ئے؟ وش ئے، برابر۔ وش ئے۔ شکر الحمدللہ۔ وش ئے۔ اچھا، پادا بیا بیٹھا میں۔ بیا بیٹھا نا۔ ڈاکٹر صاحب، منی زہگا بچار بارے۔ چی مسئلہ ہے؟ دوشی نہ شر درد یا گتا، نہ کہ وت وپتا، نہ کہ امبر وسپگا اشتگے۔ صحیح چاری۔ کمو جگ بیٹھا۔ بیٹھا کمے جگ۔ برو واجہ اودا من کمے تی زہگ مائدہ مسئلہ انشاءاللہ صحیح بی۔ ہاں۔ بچہ اور نے سرنجی بیا۔ صحیح ڈاکٹر۔ دو ڈاکٹر صاحب۔ بیٹا آستونکا بالا کن۔ بدار۔ بچا رائی زکی سرنجی بہ۔ صحیح ڈاکٹر صاحب کاری۔ جی ڈاکٹر صاحب۔ ارے۔ بدار۔ حالا بدے ڈاکٹر صاحب، ہم فارغ آں۔ شو فارغ ئے، کمے دوائی لکھی دئی۔ شانی اسٹور بگر، پہ وتی زا وش بی۔ شار۔ بزر۔ ڈاکٹر صاحب، فیس چکا بوتا؟ 600۔ برو بچا۔ امرو اجازت ہے؟ اجازت۔ سر۔ ہاں، ابا دیگہ نہ ترا پدا ہما درد آیتا چون تو چہ بے وڑے۔ منا پدا ابا۔ اور بے بری ترا ڈاکٹر ہے؟ من ڈاکٹر، ڈاکٹر۔ ڈاکٹر ابا فون جنی بارے اندر۔ ہلو، السلام علیکم ڈاکٹر صاحب۔ چار وشے، خیر برابر، طبیعت وشے؟ حال والا مدے، کلینک ہے نا؟ ہاں؟ کوئٹہ شتگئے؟ ادا با ہما زاگارا نے ساری چکر من ذکرا، ہما زاگارا پدا ہما درد گتا سر چک بے وڑ۔ چوکو گورا بچک کرم وہ بچک سوچن جنگا ہوتا، ہمارا بگو بیا ادا۔ ہمے سوچی موچی بجنی چکو شرتر بی زاگا چٹم بے وڑ کتا وت، بے وڑ چٹ۔ ہاں، صحیح، جلدی جلدی بگو بیا۔ ہاں، شر۔ ہاں، با ڈاکٹر گوشی، بچک کار گوشی، من وت وزاناں۔ ایتے۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ حالا بدے۔ ہاں، غفاری کرا بری۔ ہاں، شر رہی۔ صحیح۔ السلام علیکم۔ وعلیکم السلام، چی حال ہے ڈاکٹر صاحب؟ وش۔ مریض ہمیش ہے؟ جی ہاں، مریض ہمیش ہے، سر بچار بارے۔ چاری نے ما۔ ارے درد گی تو نا؟ جی ہاں۔ اما کرا نبی خیر، ما سوچنے جانا نے۔ ہاں، سوچنے بجنے، کم شرتر بی۔ اے شکار یک سوچنے ہو جانی، دیگر چیز نیست، ڈاکٹر شتا گرگا۔ ہاں۔ سوچنے بجن کم کنٹرول بی، پدا مرد جاگے بارت نا۔ صحیح ہے۔ سلام، درتی نوکری چون؟ نوکری تنی حال وال نیست۔ ہاں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چون وش، خیر برابر، طبیعت وش، وش، خیر برابر، طبیعت وش۔ شکر الحمدللہ۔ تو دگہ حال ہم دے؟ ہر خیر سیٹھ، تو دگہ حال والا میں نوکری تازہ۔ شکر الحمدللہ۔ سیٹھ۔ تو دگہ وش برابر ہے؟ شکر الحمدللہ۔ سیٹھ من کم زرا کار ہے، شما بشوت گندے من زاگ بیمار ہے۔ تقریباً 2 ماہ کتا بی زاگ ہما بیماری نہ کہ نانی آپ و من بزے کتا۔ ادا ڈاکٹر ہم وس کتا، وش نبی۔ من ارادہ کتا، ڈاکٹر صاحب ءَ گوشتا سعید احمد تو کراچی ءَ برے، ادا زاگ ءَ دیر کمدا۔ نوں شما براسانی کرا تو تاوان ءَ من کم زرا تاوان۔ چکا زر لوٹے؟ ہمیں 70، 80 ہزار۔ 70، 80 نے، من کمیں گوں تو تاوان کت کنی۔ ہچ کمیں نہ، ہچ نبی، منی اٹ بالکل جند دست چٹالی، من شما براسانی خاطر۔ تا گندے نوں منی دکان ڈاؤن ہے۔ کاروبار چہ ڈاؤن ءَ، نوں من ساری ءَ تئی ملکانی زران ترا دا، نوں منا وترا نیست۔ جی ہاں، اے گپ صحیح ہے۔ ترا ملکانی زران تو دا، من وت انچو تو مغرور تو ملکانی زران من کچ کنی پہ گوازیں۔ نوں من تو مشی شما من کمیں زر، 70، 80 نبی خیر، 50، 40 بی بی۔ منی کرا با اک نیست۔ تقریباً 15، 16 ہزار۔ 15 بلکن بی اک نیست۔ 15 سیٹ دارتا نوا۔ سک کم۔ شر گڑا سلامت بات۔ شر وش۔ سیٹھ تئی کرا زر ہست 4، 5 لکھ، پیشہ تاوان کو پرچا؟ ایشرا وتی براس ءَ پہ نہ بو، پہ ما کجا بیت؟ ہاں۔ ہم سیٹھ ترا اجازت کنی مغین۔ شر وش۔ السلام علیکم عبدالستار۔ وعلیکم السلام۔ چے حال، وش خیر برابر، طبیعت وش؟ شکر الحمدللہ۔ منا معاف کن کہ منا اک زر نیست۔ شر گڑا سلامت بات۔ ابا آتے؟ ہاں ابا، ما آتوں۔ مردم تاوان کنا کو؟ نا ابا، مردم یکے تاوان نہ کو، درائینانی کرا سیٹھ فیصلی آ یا درائیں مردمانی یکے تاوان نہ کو۔ نا کو شیبی کرا برو۔ شیب چے ابا، من زہر ہوں، ہما برے ملکانا با کو، شیب پر بے عزت کو۔ تا برے من گو منی گسا میا نو، آئی گو منی گسا میا نو چو آئی ساری۔ برو وتی تئی براس ترا معاف کن۔ بلکہ من معاف کن، بلے من ملامت ہوں، ملامتی ءَ گوں برے ہاں۔ شر گڑا من رہیں دیمے شودیں آپ ماپ وریں پدا رہیں۔ شر۔ نہ بس پاو کائیں پدا۔ ابا تو سیٹھ نیگا شتے، ہمیں پیمازا مجک سا شتا۔ ابا من سوچ کو شی گونی 20 ہزار شتا۔ 20 ہزار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وش خیر برابر، طبیعت وش؟ طبیعت وش۔ شکر الحمدللہ۔ حال والا ہم دے۔ خیر الحمدللہ۔ تو مرچی منی نیگا خیر ہے؟ من بس انچو وتی کارے آتوں، ماما وتی ساری گپاں گوں سک شرمندگ اوں۔ من تئی گس ءَ آیگ ءَ لائق نہ اوں، خیر۔ نہ براس، چشیں گپاں مجن، تو منی براس ئے، اے گس تئی وتی۔ اے گپ تئی شر ایں، بلے ما آ روچ ءَ گوں تو شر نہ کو، گوں تو میڑت تو ملکان با کو۔ آ روچ ءَ گوں ترا۔ ملکانی زران انچو کو پچکری گوازیں۔ ہاں۔ آ روچ ءَ شیطان ءَ ترا ریپینت، تو بلے ہماوانی راہ ءَ تو۔ ہاں، زانت روچے نہ روچے شر بئے۔ ہاں، آ وری ہما مخلوق گپا ات، مخلوق ءَ من ریپیشی براسا گو ونٹکا براسا چکتار ملکانا کرتا وارتا۔ من بس انچو مخلوق گپا رگے گون تو مڑتوں۔ مرچی منی زہگ بیمار ہے، من تیوی مخلوق کرا، تیوی سنگت ساتھی کرا شتوں، من یکا مدد نہ۔ آخر کار من مجبور بوتوں، گوتی شرمندگی دیما ما تو تی گسا۔ من تی گسا بلے آئے گا لائق نہ ہوں، تو شرمندگی ہے۔ نا براس، انشاءاللہ ہمے پیماز من دیم داتا، چک زر بند، انشاءاللہ تی تاوانا کنی۔ ہاں، منا کمے زر ءِ کار نا، منی زاگ چٹ بے وڑے۔ اے مخلوق کرشت من یکے تاوان نہ کو، نوں من راست کر تئی نیمگا۔ من زاں من گو براس ضرور من تاوان کو۔ ما اے گو شر نہ کرتا خیر۔ گپ مزے ترا زانا چکہ زر ءِ کار۔ منا سک باز ءِ کار، تقریباً 2 لکھ چا کار۔ اے علاقہ کس ءَ تئی مدد نہ کو؟ نا بابا، من تیوگیں مردمانی کرا شت، کس ءَ منی مدد نہ کو۔ سیٹھ فیصل تئی بلاہیں سنگتے بوتا، آئی باید کہ تئی مدد کتگ۔ سیٹھ فیصل منی سنگتے نہ بوتا، سمجھ چو منی دشمن بوتا، منی بربادی رندا بوتا۔ سیٹھ فیصل کرا من شتوں، ساری بس کو انچو موڑ بند، بس وتی موڑ اشی منا 1000 کجی منی کاروبار بند، دکان ڈاؤن، نزان چیز پڑے روگی بس۔ من زاں اکر وڑ نی۔ آ کئی؟ ہاں، راشدی برا ستاری کرا شتو، آئی منی مدد نہ کو، چوشی من گس بندگا نزانی براسا رم گشتا، براس وت کمزور ہیں۔ زرا دیم دم گسا انتر وقت پورا نہ، وت چو بس زگ۔ ہاں۔ ان وقت براس کس کسی نہ انت۔ ہاں، منی براس نونے وقت کس کسی نہ انت، ہر کل حالے چہ دنبا کپتا، کس کسی مدد تا نہ کن۔ ہاں، منی براس اے گپا تا راست گوشے۔ باید فیصل زی منی بلاہیں سنگت تا، اے وقت تا باید من مدد۔ بلے ہاں۔ لالچ ہمیش۔ انسان ہمیں لالچ دنبا فیصل ترا آبرے ریپ ملکانا زرتے تئی۔ ہاں، بلاہیں ردی کو ملکانا شردا۔ خدای۔ بس گڑا تو وتی زاگرا اے ڈاکٹراں پیش نہ داشتا؟ اے ڈاکٹراں ہم بو بھائی، تیوگیں علاقہ ڈاکٹراں ہم بو۔ ایشاں آخری ءَ من جواب دا، 5-6 لکھ زر منی ہمدا شت، نوں من جواب دا۔ من ڈاکٹر ءَ گو، شما زانت شما گو نبی، من ہما بارے بگوشت، من زاگر دگہ جاگے بو۔ چی ما بس ہمیش وتی ہوشیار جاری کت، نوں ما چڑتا ما گو نبی، زاگر دگہ جاگے بو۔ نوں گڑا کراچی ءَ ارادہ کتا؟ ہاں، ہما گو ارادہ کتا بارے چون بی۔ شر گڑا سیٹھ ہم پیما ہمے نوکیں پیما شتا، سیٹھ گوں ریم بیگا حسابے کنی۔ ہاں۔ شر گڑا حساب کن، چکہ دینے بچے، باندا بیا زر نہ تگا سیٹھا چہ وام کنی، پدا پیما زر نہ پکا ٹیم چے۔ ہاں، شر گڑا باندا مال بیا کوشش کنی پدا رہی۔ شر۔ شر گڑا۔ ابا، عروس ترا یاد من ناکو ترا گسا چہ کشی بے عزت کو۔ ابا، منا یاد بم، من زانی کہ تئی ناکو نوں پشمان ایں۔ نوں دلا زان کہ بے زری چشیں خرابیں چیزے۔ نوں ابا تئی ناکو زان کہ بغیر براسا دگہ کس کسی مدد تا کت نہ کن۔ ابا دلا مور تو وشتر بے، باندا ترا کراچی ءَ بری انشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ابا زاگ چون ایں؟ زاگ با ہمیش ہمے حالت کا درد نہیں جی۔ او ابا تو زی منی کرا آتے، ما ہمیش پدا سیٹھ کرا شتوں۔ ہاں، حساب مساب بو نا وام کو۔ حساب نہ بوتا، پیماز تو نقطی ہما شتا منڈی ہیں، حال وال نیست، سیٹھ گو ما ترا 2 لکھ زر دیں۔ ما ندی پیماز چکو بچا لینی۔ ہاں۔ ہم پا پیماز چکو بچا لینی، پکاٹ شش 2 لکھ کو۔ ہاں، 2 لکھ کا؟ اور 2 لکھ روپے زر۔ ہاں، اچھا۔ راست باز باز تئی مہربانی، تو نام زران دا جاگہ بری کراچی باندا انشاءاللہ۔ انشاءاللہ تئی زاگ وش بی کراچی بارے دلا مور۔ ما ہمیش ما ہمے آسرا مشی اللہ وش کو۔ اللہ وش کو۔ شر گڑا ماری ملکا۔ نانند نان مانے نہ ورے؟ نہ ورے۔ شر۔ شر۔ براس پریشان۔ معاف کار چونی دستا بلائیں غلطی ہوتا۔ نا بس شے گپا مجا من تئی براسوں۔ تئی مدد تا الم ہم مکنی دگہ تئی مدد تا کئے کن۔ ہاں، براس اے گپا تا راست کچے۔ شر گڑا۔ شر وش۔ مختیاری نمبر آؤں۔ ہلو، السلام علیکم مختیار جان۔ چے وشے، خیر برابر، طبیعتی وشے؟ شکر الحمدللہ۔ حالاں بدے باندا روگا چے کنگا؟ ہاں، باندا شتے گڑا پہ من دو سیٹ خالی کنے سہی۔ ہاں، باندا بیا گڑا من کائیں شنداں۔ شر، اوکے۔ وعلیکم سلام جی، غفور جان وش جوڑ برابر ہے؟ جی ہاں، جی باندا رے، ہاں۔ ہاں، بس صحیح کائیں باندا انشاءاللہ۔ لیاقت دکان بوشتو، صحیح کائیں انشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پٹا وش خیر ہے؟ شکر الحمدللہ۔ تو بیمار تا؟ برابر ہے۔ شکر الحمدللہ۔ بس اور تو بیا گاڑی۔ یا ٹائم نیست۔